هوٽل ته سٺو ٿو لڳي. چانهه پيئجي، سيءُ به ڏاڍو آ، جنوريء جو مهينو آ. چلو هلون ٿا. سيءُ ته آهي. الائي ڪيئن هوندي چانهه به. او مٺو انگور آهي منهنجو جاني، حسن ۾ زور آهي منهنجو جاني. واهه واهه اهڙا سڻڀا ماڻهو ڏسين ٿو. باقاعدي پئسي واري پارٽي آ مولا ٿو ڄاڻي. اهڙي پپن ڪيستائين پرايا جوتا پالش ڪندين. اڄ هن کي ڏرو نه ڏنو ته ڪنهن کي به نه ڏنو. هونئن سڀاڻي مان ٽيهو اهو ختم ڪري تون هليو ويندين. ابي مزا آئيگا نا ڀڙو. اوف. اي الله ويٽر به الائي ڪاڏي ويو. ويٽر ويٽر الائي ڪاڏي هليو ويو ويٽر. ها منڊم ڇا کائيندؤ؟ سي مان چڪا طوفان اچي ويو. ٿورو پري ٿي ته ڳالهاء. ڇا کائيندؤ ڀاء؟ چانهه آ، بوتل آ، اخروٽ آهن، نيزا آهن، پستا آهن، باداميون آهن، واڱڻ آهن، ڪريلا آهن. هي ڊرائي فروٽ جو دڪان آ. توهان کي ڇا کپي؟ مون کي چانهه کپي ٿي گرم گرم ۽ دوڌ پتي ۽ صفا اهڙي چانهه هجي جو ائين جيڪو جنوري جو سيء آ نه بس اهو لهي وڃي. اڄ مان توهان کي اها چانهه ٿو پياريان، اها چانهه ٿو پياريان جو عمر ۾ چانهه نه پيتي هوندو. اسپيشل دوڌ پتي ننڍي ڦوٽي سان گڏ پستن ۽ بادامين سان گڏ. لڳي ٿو وڏو سمجهدار آهين. وڏي مهرباني. کڻي آ جلدي ڪر. چانهه چانهه گرم گرم چانهه. الله چانهه کان اڳ ۾ ڪو پاڻي کڻي اچبو آ مطلب ڇا؟ هي نابينا ڇا هي جو ڊرم ڀري رکيو آهي ڀائي ڇا جي لاء رکيو آ پيء به اندر ٽٻي به هڻ. ٻي ته ڀري ڪري تنهنجي مٿان ٿي وجهان. نه منهنجي مٿو ٿڌ ۾ ڇا جي لاء هڻندينء. توبه ڪهڙا ڄٽ ڄٽ اچي ڀيرا ٿا ٿين. منڊم ڪاٿون آئين آن او منڊم. نڙيء تان پاڻي ته لهڻ ڏي. تنهنجو ڪهڙو ڪم آ مان ڪاٿان به آئي آن. مان چوان ٿو جيڪر تون روز اچين مان توکي روز پنهنجي هٿن سان چانهه ٺاهي پياريان. ڇو شاديء ۾ آيو آن. منڍ ۾ شادي ٿيل اٿي. اٿ هتان نه ته ڪوسي ڪوسي چانهه مٿان هاري ڇڏينديمانء ۽ لڱ سڙي ويندئي پوء ڪاٿان برنال به نه ملندي. مان ان ڪري ٿو پڇان ته شادي ٿيل اٿي ته مان رشتا به ڪرائيندو آهيان. مون کي ناهي دفع ٿي وڃ يار مون کي پاڻ ٽينشن آ مان هتي سيء ۾ پئي مران ٿي الائي ڪاڏانهن هي سيء اچي لٿو آ توبهه زاري. ڪو اندران ته ڪوسي ٿيم. سياري ۾ چانهه پيئڻ جو مزو ئي ٻيو ڪجهه گهرجئي. هي ته الائي ڪاڏانهن ٿو موهه ماريو، الائي زمين مان ٿو نڪري، الائي متان ڪو ڪوٺي تان ٿو نڪري. ڪجهه به نه کپي. پئسا گهڻا ٿيا؟ پئسا ڇڙو 100 روپيو. 100 روپيو؟ هي 500 روپيا اٿئي، بقايا پئسا 400 روپيا آڻي ڏي. ان کان اڃا وڏو نوٽ نه ٿي. هي ڪهڙو طريقو آهي ڀائي، توهان گراهڪن جي پرسن ۾ هٿ وجهندا آهيو، ڪٿان آيا آهيو؟ عجيب ڄٽ ڀيڙا آهن. دير به ٿئي ٿي ڪافي. آيو ناهي اڃا. الا الاهي دير ٿي وئي آ، مونکي دير ٿي ٿئي، وڃان. هي ڀيرو پئسا ڇو نه کڻي آيو آ واپس؟ گاڊ. ويٽر الائي ڪاڏي مري ويو، کپي ويو، غرق ٿي ويو. دير ٿي ٿئي. ڪافي دير. جي ميڊم بل ڏيو بابا چانهه جو بل. ڇا؟ چانهه جو بل ڏيو 100 روپيو. هي بل هاڻي جو هو ٿلهو جهڙو جيڪو اهو توهان جو ويٽر هيو مون کان 500 پنهنجو نوٽ وٺي ويو آ. ڪهڙو ٿلهو بابا هتي ڪوئي ناهي هتي مان ئي آهيان ٻيو ڪوئي آهي ئي ڪونه ويٽر. چانهه کڻي آيو آ پاڻي چيو اٿئي هتان پي هتان جو ته هيو. نه بابا اهو ٺڳ هيو ٺڳي ويو توهان کي ڳولي لهو مون کي 100 روپيو ڏيو. ابا ڙي مون کي اهو 400 روپيه جو گاڏي ۾ پيٽرول وجهرائڻو آ. نه بابا جلدي ڪيو ميڊم جلدي ڪيو پئسا ڏيو. يا حسين مون کي چونو هڻي ويو. آ وٺ. توهان به ته ڏسو نه ميڊم. چشمو پائيندي به دل نٿي چئي ته ڏس. ڪر پئي ڪاڏا آيو نڀاڳو.